السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ تہانوں پتہ ہے بھئی، کل مہندی ہے، اڄ وت شادی ہے۔ شادی تے گروپ تیار ہے؟ ہاں جی، تیار شیار تھی ڳئے ہݨ۔ اڄ تاں دھاتا شاتا نہ ڳئے، دھانا ہے کونے، میں جو کوڑا لڳدا ہے۔ اڳے عیداں، عیداں تاں دھانا ہے۔ چٹے سوٹ پائے۔ اڄ سارے جوڑا، تساں ویور ݙسو کہیں دا سوہݨا جوڑا ہے۔ مینوں تے اس دا سوہݨا لڳدا پیا، ݙیکھو توں۔ ہاں، میں اوہ سوہݨا۔ باقی تساں ݙسو۔ تے ہݨ ویندے ہاں، چلو آؤ ویندے ہاں، چلو یار۔ اے تہانوں پتہ ہے اڄ ویندے پئے ہاں، اڄ ہور انتظام صحیح ہے۔ تہانوں پتہ ہے کھاوݨ والی سائیڈ تے نا انتظام چنڳا ہوندا ہے۔ باقی اڳے ویندے تہانوں انتظام ݙکھیندا، ماشاءاللہ ٻہوں بچا کیتا نے نا۔ ہاں اوئے، انہاں آکھے 9:30 وڄے نا کائے حالے اساں 8، 8، 9، 10، جلدی ٹرو، اساں والے تھائیں ہاں۔ 11 دے گا ݙوجھے نا۔ ویوراں نوں یار ولاگ ݙکھاوݨا ہے۔ باقیاں وقت بھلا لڳدا۔ اے نا پہلے ونڄ کے ٻاہوݨا ہے کوئی چنڳے ٹیبل تے، نہ ہووے پچھے پچھے ٻہوں۔ ویور انشاءاللہ، ویور خاص ہوتا۔ آسو تاں 11 وڄے توں پہلے پہلے اپڑو۔ ہاں، باقی ختم تھی وئی۔ باقی ویور اساں 11 توں بعد ویڈیو چاڑھنا نا۔ ہاں جی، ہاں۔ اساں تاں پورا ویڈیو بݨاوݨا ہے نا۔ یار تھوڑا تہانوں حوصلہ کرݨا ہوسی یار، ساݙا ویڈیو اپلوڈ نہیں تھیندا۔ ہاں، تاں اوئیں تہانوں صلاح کریندے پئے، اگر کھاوݨا تے آ ونڄے۔ کھاوݨا تمیز نال ہے، ہاں۔ اے نہ اوݙے ونڄ کے بےعزتی کرو، کپڑے برباد کرو، فائدہ کونی۔ یار جتھے ونڄے بندہ تمیز نال کھاندا ہے، روٹی تمیز نال کھاوے۔ سانوں لوکاں نوں شعور کونی۔ چھوہر سانوں تنگ کریندے پئے۔ اتنا مخلوق ہے نا، بس ڳݨا ایندے اچ ہی نہیں آندے۔ باقی او ٻال ہن، انہاں والے عقل کونی تے وݙے تھی سیاݨے تھی ویسن۔ باقی توں تھوڑا نکے، توں عقل کر گھنے۔ باقی رکشے تے ٻہہ ڳئے ہݨ۔ کیا حال ہے پورا ہے؟ کیا حال ہے گدا؟ گدا بانگا چلانا ودے، ہاں؟ ہاں۔ ٹھیک ہے۔ اللہ دا شکر ہے۔ ہݨ شادی تے ویندے پئے ہو؟ ہاں جی، شادی۔ اچھا۔ پورا پرسوں ہوا تھا۔ ہاں، اڄ تاں کھاوݨ تے ویندے پئے ہیں۔ بچہ دا مال چھکسو، ہاں؟ ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے۔ شکریہ۔ اللہ حافظ۔ ویور پہنچ آئے ہیں، ہݨ ویندے پئے، تھوڑا جیہا سفر رہ ڳیا، باقی ویندے پئے۔ ویور پہنچ آئے ہیں شادی والی جاہ تے، بعد تھوڑا جیہا سفر رہ ڳیا، تھوڑا جیہا، اتنا کونی، باقی ویندے پئے۔ ویندے ٹپے نے، اتنے سفر کیتے، پیر آئے ٻہوں درد نے، پتہ ہی کل جیڑھے پھردے رہے ہیں نا۔ رات پھردے ہیں، 1، 2 وڄے ونڄ ستے ہیں۔ 11:30 وڄے ستے ہیں کل۔ اوہا مسئلہ بݨا کے پیر میرا اے درد کریندا پئے۔ خیر ہے، اتنا ہوندا آرام۔ ہاں۔ بڑا ٹورا کئی وی۔ او لبوڑے ہو۔ اور زلف نہیں بݨدے پئے، زلف بݨدا ہووے۔ سوہݨے ماشاءاللہ زلف اللہ ݙتے سے۔ ہاں۔ اڳوں اُڑدے ودے۔ ہاں۔ کٹا گھن بھئی توں، لازمی ہے تیرے وال رکھݨے۔ ہرتے۔ السلام علیکم، کیا حال ہے؟ وعلیکم السلام، ادو ٹھیک ہے، بڑا ہے لے، منا دا میں فوٹو ضروری آ۔ سائیں، لازمی ہے نا یار۔ ورتے مار کے ٻیٹھے ہن، انہاں اڳے ویندے تاں اڳے سلام ݙکھیندے ہیں، باقی اپݨے رشتہ دار ٻیٹھے ہن، انہاں سلام کیتے۔ باقی تک آ ڳئے۔ اور آ ڳئے ہاں کل والے جیہے ماحول تے۔ بہرحال اڄ گوشت وݙا ہے، ٻیا کجھ نہیں، آ گوشت وݙا ہے۔ تے اڄ تاں ہور نظام، چس دا نظام ہے۔ نہیں، پر اہلا نظام ہے، جی تو جی ہے۔ اے ور نظام ہے، ماشاءاللہ، بہت اچھا ہے۔ ہاں، شاہ نے جوڑے۔ اپݨے یار۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے، توں سݨا۔ ٹھیک ودے ہو؟ میری یار کھوسے زبان سانوں آندی نہیں۔ ہاں۔ پاکستانی، سرائیکی سانوں سرائیکی ٻولو، سرائیکی۔ سرائیکی مڑ جتنی آکھ اتنی ڳالھ کرساں۔ ہاں، سرائیکی اساں ٻولدے۔ استاد۔ الحمدللہ زبردست، سارے چھوہر سارے فٹ ہن۔ ہاں۔ تساں لو تو جیڑھے سارے فٹ ودے ہو۔ شکر اللہ دا۔ اگر اڄ دا انتظام مطلب بہت اچھا ہے۔ اے ݙیکھو۔ اے اسمان پیا ویور۔ دیڳاں بݨدیاں پئین، کوئی تیار تھیا کھلوتن۔ باقی دے روٹی شوٹی، اے ݙیکھو، اے اسمان پیا۔ باقی اے سائیڈ تے دیڳاں خالی پئین۔ باقی اے روٹی شوٹی پکویندے پئین۔ تے ویندے پئے، کوئی چھوہر وغیرہ ہن کونی۔ ویندے پئے۔ کدے ونڄوں اوئے؟ دکان تے بس۔ ہاں، دکان تے جد بس چھوہر آوے سن، وت ولاگ ٻیا بس سٹارٹ کریسوں۔ او یار، چھوہراں نوں فون کریندے ہاں، چھوہراں نوں سݙیندے ہاں۔ ہاں۔ وت کوئی تھوڑا صبر پھردے ہاں موٹر سائیکل تے۔ روڈ روٹی دا انتظام تھیندا پیا، ہݨ کھاݨا آسی، وت تہانوں ݙکھیسوں۔ اے وار عوام آندا پیا تھوڑا تھوڑا، روٹی واسطے آندا پیا عوام۔ اے تساں عوام ݙیہدے پئے سو، ہولے ہولے آندے پئن۔ یار ٻالاں کوں نہیں ݙیندے پئے، توں کیݙے آیا ودیں؟ میں آ ڳیا۔ ایویں لُکا رہویں، ٻاہر کڈھیسن اڳلے۔ دوستو، نکیاں نوں وڑݨ نہیں ݙیندے، ݙیکھو۔ نکیاں نوں وڑݨ نہیں ݙیندے، اے جیڑھا واڑا ہے۔ نکل ٻاہر، ٹائم ٹائم۔ پھٹی خشی۔ ولاگ دا کریندے پئے اینڈ، روٹی آ ڳئی ہے، ہݨ روٹی کھاندے ہیں۔ اڳلے ولاگ کے ملسوں۔